گݙی گھن آئے وے؟ جی ہاں۔ کیوں گھن آئے وے؟ تے آپاں ݙو گݙیاں کݙے کریسوں؟ بسم اللہ الرحمن الرحیم۔ ہاں، اے ݙوجھی لاری ویندی ہے بھئی جی، اسی وقت تیݙیاں سٹاں۔ سلام تھی ڳیا سارے ویوراں کوں، welcome back to the new vlog on Jatto Vishal Saraiki brand vlog دے وچ تہاݙا ساریاں دا welcome تھی ڳیا۔ امید کرنا تساں سارے ٹھیک ہوسو، تہاݙے دعاواں نال، اللہ پاک دے کرم نال میں وی ٹھیک ہاں۔ تے اڄ دا نواں ولاگ شروع کرتا سے، او والا جیڑھا ولاگ اتھائیں اینڈ کیتا سے، اے ولاگ اتھوں شروع کرتا سے۔ اتھائیں اینڈ کرتا نا، اے ݙوجھا ولاگ اتھوں شروع کرتا سے، کیونکہ جیڑھا پہلا والا ولاگ ہے نا، او تھی ڳیا تھوڑا جیہا وݙا۔ اساں نویں گݙی گھدے سے نا، اوندی سروس کرویندی ہے۔ او نویں گݙی ویندی پئی ہے۔ او سامݨے ویندی پئی ہے۔ سروس کروا تے انہاں کوں پھل شل لوا تے انہاں ول گھر گھن تے ویسوں۔ حالی میں ابو ہوݨی کوں کینی ݙسیا۔ چاچو ہوݨی کوں پتہ ہے، چاچو ہوݨی تاں اتھائیں مبارکباد ݙے ݙتے نے۔ سامݨے گھن تے ویسوں، ابو ہوݨی دے ری ایکشن ݙکھیسوں تہاکوں۔ انہاں دے نال ہی میں جڑے رہو۔ جیں جیں بھائی چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی نال سبسکرائب کر گھنو۔ بس ویندے ہیں گݙی the service کروا تے ول تہاکوں گھر دا سفر ݙکھیندے ہیں۔ تے ویور، ایں گݙی کوں اساں ہݨ سروس ڈگ تے لا ݙتے ہیں۔ اے سروس چلی پئی ہے۔ تے باقی جیڑھی اپݨی او وی گݙی ہے نا، انہاں توں میں تے کوئی چیز کھانوں پینوں، جتنی دیر اچ سروس تھی ویسی۔ اساں آ ڳئے ہیں دہی بھلے والی دکان دے اتے، تے ہݨ کھانوں دہی بھلے، دہی بھلے کھا تے نا، ول وینوں آپ دی او وی لاری چ وینوں، سروس تھی ڳئی ہوسی، ول میں ݙوہیں کوں سجوا تے نا گھر گھن ویساں۔ ترے پلیٹ دہی بھلے دے تے مٹھی نہ بݨا وچ، ترے دے وچ۔ بالکل کھٹا ہووے، ٹھیک ہے نا؟ کھٹا۔ ٹھیک ہے، مٹھا ہووے، ٹھیک ہے، مٹھا۔ سپائسی، فل سپائسی ہے۔ فل سپائسی۔ ݙٹھا وچ جا جانو۔ نارمل، نارمل۔ آج ݙٹھا وچ۔ مسالہ لیتا آندی میں۔ اوکے۔ 3 منٹ۔ دہی بھلے کھادے سے سائیں، دہی بھلے نال اساں کوئی چس کینی آئی، ہݨ گھنے تے فروٹ چاٹ۔ میں آپ دا گھنا آیا وݙا، انہاں چھوٹے گھنے آیا چھوٹے۔ ہݨ میں کھانا پیاں، انہاں تہاکوں ریویو ݙساں کھا تے کھڑا ہک وار۔ آہا، شکل تاں سوہݨی ہے۔ مزیدار۔ فائنلی ویورز، اپݨی کار سروس تھی ڳئی ہے، بالکل ریڈی ہے، اوکے تھی ڳئی ہے۔ ہک راݨی کھڑی ہے اے، ٻئی راݨی کھڑی ہے اے۔ ہݨ آپاں ویندے ہیں، انہاں کوں سجویندے ہیں، انہاں دے تے پھل شل لیندے ہیں، ول انہاں کوں گھر گھن، گھر والے دا ری ایکشن ݙیندے ہیں، چاچو کوں کینی پتہ۔ تے باقی گھر والے ݙیکھو کیا آہدن، خوشی تھیسن یا کیا آکھسن۔ ماشاءاللہ، ݙو گݙیاں سرائے تھی ڳئے، مبارکباد ݙیو ساکوں کمنٹس دے وچ۔ اے جیڑھی راݨی ہے سائیں، ایکوں میں پہلی دفعہ سلف مریندا پیاں تہاݙے سامݨے۔ اے سٹارٹ تھی ڳئی ہے۔ چلایا ایکوں میں پہلے وی ہم، شوکت بھائی کوں ہوندی ہے نا، میں اکثر چلائی ودا رہنا، لیکن ہݨ ٻئی فیلنگ آندی پئی، کیونکہ ہݨ آپ دی کار ہے نا، پہلے شوکت بھائی دی، ہݨ اساں آپ گھن گھدے سے، ہݨ چلاوݨ the feeling ٻئی ہے۔ ہݨ او نکلدے پن تے آپاں انہاں دے پچھوں ونڄ تے انہاں کوں پھل شل لوینوں، پھل شل لوا تے ول سدھا گھر وینوں۔ فل پروٹوکول ہے کاکا، جیویں سرائیکی چ آہدن نا، فل پروٹوکول۔ اڳوں ہک اپݨی گݙی ویندی پئی ݙیکھو۔ اے وی اپݨی گݙی، اے وی اپݨی سوک، ݙو تھی ڳیاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ بس اساں ہݨ پڄݨ آلے ہیں، جتھاں کنے اساں گݙیاں کوں پھل شل لویسوں۔ چاچو ہوݨی کوں چا گھدا سے، یاسر بھائی ہوݨی دی شاپ وی بند تھی ڳئی، گݙیاں کوں سجوا تے بس ہݨ ایویں ادھے گھنٹے دے اندر گھر ہیں۔ ول ونڄ تے ابو ہوݨی کوں ݙکھیندے ہیں گݙی، باقر بھائی ہوݨی کوں ݙکھیندے ہیں، سارے کوں ݙکھیندے ہیں، سارے گھر والے کوں، امی ہوݨی کوں ݙکھیندے ہیں، کیویں سارے گھر والے خوش تھیندے۔ تاں دکان دے اتے پڄ آئے ہیں۔ اے ساݙی پہلے والی گݙی کھڑی ہے، او جیڑھی پھلاں والی دکان ہے، او اپݨی نویں گݙی کھڑی ہے۔ اے سامݨے ݙیکھ گھنو۔ تے ہݨ اساں پھل شل لویندے پئے، ݙوہیں گݙیاں کوں دلہن بݨا تے گھن ویسوں، دلہن۔ جیڑھی اساں ہونڈا سٹی گھدا ہا نا، ہونڈا سٹی گݙی، او وی اتھوں کنے سجوا تے گھن ڳیا سی۔ تے ہݨ سائیں ساݙے ݙوہیں گݙی کوں نا دلہن بݨا ݙیو، ٹھیک ہے؟ اے گݙی کوں وی بݨاؤ دلہن۔ یار سہیل، او گݙی کوں وی، ٹھیک ہے؟ جلدی لاؤ، چھوہریں کوں لاؤ، جلدی جلدی کم۔ سب توں پہلے اے لاتے نے گݙی کوں تاکہ نقصان نہ تھیوے۔ اے گݙی دے فائدے کیتے۔ ݙو ݙینہہ گݙی دلہن بݨ تے ودی رہوے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے تساں کمنٹ دے وچ وی ݙسائے کیڑھی گݙی زیادہ پیاری لڳدی پئی، اے والی لڳدی پئی یا اے والی لڳدی پئی؟ بݨاؤ، بݨاؤ، بݨاؤ۔ جلدی بݨاؤ۔ واہ سائیں واہ۔ تے ماشاءاللہ ساݙیاں ݙوہیں جیڑھیاں راݨیاں نا، ہک کوئی پھل لویندے پئے، ہک کوئی پھل لویندے پئے۔ ݙوہیں دا ہکو ناں رکھ ݙتی، علیحدہ علیحدہ ناں۔ او بعد وچ رکھیسوں نا فی الحال۔ انہاں کوں آپاں راݨیاں سݙیسوں۔ تے او جیڑھی ساݙی پراݨی کار ہے نا، اے خوش نصیب ہے، چلو نویں کار دے نال سجی ویندی۔ وے ݙوہیں نویاں، ݙوہیں نویاں، کہیں کوں پراݨی نہ سݙ۔ اے وی تاں ہݨ گھدے سے۔ 2 3 مہینے تھی ڳئے نا، 2 3 مہینے تھی ڳئے۔ او وی ہݨ گھدے سے، اے وی ہݨ گھدے سے، ݙوہیں نویاں کاراں۔ ݙوہیں کوں سجا کے گھر گھدی ہوندے پروٹوکول نال۔ فائنلی، فائنلی لک چیک کرو، لک۔ ایندی لک ݙیکھو، ایݙوں ایندی وی لک ݙیکھو، ہاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، کمنٹس وچ ماشاءاللہ ضرور لکھائے۔ کنگریچولیشن۔ میکوں نا عاشق بھائی دے طرفوں اے پھلاں دا گلدستہ ملے، تے اوندے بعد او جھڳی کیتے۔ کتنے؟ ݙو پھل۔ واہ، واہ، واہ۔ ہیں، ݙو پھل اوکوں ݙتی، میکوں ہک کیوں نہیں ݙتی؟ او تیݙا وݙا ہے نا۔ ہک اچ راز ہے، ہک۔ اچھا۔ گہرا راز ہے۔ اتنا اے چھوٹا نہ وݙا ہے۔ اتنا ہی ہک اچ مزہ ہے۔ ہݨ تساں سارے وی ساکوں کمنٹس وچ مبارکباد ݙیو۔ گݙی دے گفٹ ہی ݙیون۔ اے سائیں جتھوں اساں کار سجوایا سے نا، انہاں تہاکوں کار گھنݨ دی مبارکبادی ݙتی ہے کہ پھل انہاں ہی ݙتن تہاکوں۔ مہربانی لالا، اے عاشق بھائی دی طرفوں ملے، اے نا۔ مہربانی سائیں، مہربانی۔ جنہاں نوں کار سجوایا سی نا، انہاں ݙتا ساکوں۔ اتھاں ہک پھل راہندے بھائی، ہر تریجھا لاؤ ہے۔ ہک اتھاں تریجھا پھل راہندے، او لاؤ۔ اساں سائیں ہݨ نکل چکے ہیں، اتھاں پمپ تے رکے سے۔ وہ دھاڑ۔ دل وچ لڳدے اللہ دی قسم، ہݨ تاں بھاویں گݙی تساں گھن گھدی وے۔ ولا وی ہولے مارا کرو۔ ہولے مارو، احتیاط کرو۔ تے بارش شروع تھیندی پئی، آپاں جیڑھی گݙیاں کوں سجوائی ویندے ہیں نا، گݙیاں اپݨے اڄ رل ڳیاں۔ اللہ مالک ہے، بارش وچ انجوائے کریے۔ ہاں۔ چلو سائیں، چلو سائیں۔ بارش شروع تھی ڳئی ہے، ݙیکھو حال کیا بݨدے اڄ۔ بارش جو آئی ہے، ہیٹر بند آ، گݙی دا شیشہ خود اندھا تھی ڳئے۔ ہݨ کجھ نظر نہیں آندی۔ بس اساں ہݨ نا اپݨے گاؤں پڄ وی آئے ہیں، تھوڑی دیر بعد اپݨے گھر ہوسوں۔ اے پچھوں علیحدہ ولاگ بݨیندا ہے آپ دے موبائل وچ، میں جو علیحدہ بݨیندا آیا۔ ولاگ دے پچھوں چھتے کیویں تھی ڳئے بھائی؟ چھتے تھی ڳئے، بس ول ہݨ کیا کروں، ول بݨاوݨا پوندا نا۔ ہے نا؟ ہاں۔ اے گݙی کنے پیسے ادھے ݙتے تے ادھے ہی ولاگ دے پیسے ݙیوݨا۔ چلو جݙݨ آسن ول ݙے ݙیسوں۔ نہ تاں کوئی ڳاں منجھ وچ اینے۔ واہ سائیں واہ، اے خود ٻہوں پیاری لڳدی پئی، واہ دلہن لڳدی پئی۔ او وی گھٹ کینی، ٻہوں پیاری ہے اے وی۔ کیا ہی بات ہے، ماشاءاللہ سائیں۔ ہݨ بابا ٹور ہے، میں سویرے سویرے نوں نہیں ٹرساں۔ وا نہ، وا نہ۔ ٹور ہے اللہ دا بندہ۔ اچھا۔ میری ٹور ہے۔ سیوک دی ٹور ہوندی ہے۔ پونے کوں گھنو۔ باقر بھائی کوں کینی پتہ، ٹھیک ہے۔ انہاں کوں ݙسو۔ ݙسو، ݙسو، ݙسو۔ میرے خیال وچ منجھ آئی کھڑی ہے نا ویاوݨ تے، تے ابو ہوݨی بھاݨے ستے پئن۔ انہاں کوں ونڄ تے خوشخبری ݙیندے ہیں، اٹھیندے ہیں، اندھیرا ہے۔ سم ڳئے وے؟ گݙی گھن آئے ہیں بھائی نویں۔ صحیح۔ ہاں۔ اچھا۔ ݙیہدے نہیں پئے ول؟ ݙیکھو۔ آؤ۔ اچھا۔ ہاں، گݙی نویں گھن کے دادا۔ ٹھیک ہے۔ آؤ ول۔ ٻاہر اڑائی۔ ہاں۔ جانوراں دا بھاݨا ہے نا، منجھ ویاوݨ تے کھڑے تے ابو ہݨ سمدن نال خیال کراندا۔ گݙی گھن آئے وے؟ جی ہاں۔ ݙو گݙیاں، آپاں ݙو گݙیاں کݙے کریسوں؟ ݙو گݙیاں ای ہے نا، اساں ہک تے چڑھ تے ویندے ہیں پئے، ول پچھوں گھر تہاکوں ضرورت ہوندی ہے، چاچو ہݨ کوں ضرورت ہوندی ہے، ول ہیں وجہ توں شوکت بھائی وچیندا پیا، گھر دی گݙی اساں گھن گھنوں۔ یار کمال ہے تساں بھئی، آؤ توں اے شادیاں کرنے نے، تساں پنج تے تسی گݙی گھن گھدی ہے۔ شادیاں وی تھی ویسن نا۔ شادیاں تھی تاں ویسن، تے ویسے کوئی سوچو تاں ہا نا۔ کوئی نہیں، خیر ہے۔ بس دعا کرو ہݨ تھے نا گݙی کیتے دعا چلو منگو۔ اللہ ہی رحمت کرے، دعا ہی کریندے کھڑے۔ دعا منگو نا۔ ہاں۔ ہاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اڄ دا ولاگ ہے نا جیڑھا، میکوں امید ہے کہ تہاکوں پسند آیا ہوسی، کیونکہ اساں ولاگ ٻہوں پیارا بݨایا سے۔ ہاں۔ تے ساݙے ولاگ دے اندر اچھے اچھے کمنٹ کر ݙیو، ساکوں گݙی دیاں مبارکاں ݙے ݙیو۔ ساݙے چینل کوں سبسکرائب کر ݙیو۔ سبسکرائب ݙیو۔ تے آپ دا وی خیال رکھو۔ کل ملدے ہیں نیو ولاگ دے نال۔ شکریہ۔ انشاءاللہ۔